سلام علیکم دوستان عزیز. درسی دوم HTML کار با متن یعنی که تکست. خب یک چند تک‌هایی هستند که کار با متن در برای ما کمک میکنن. من اونها میگم و هسته با از اون دو زیادتر کسی اوناش اونقدر مهم نیستن، برای همین اوناش من نمیگم و شما اگر در کارتون باشه میتونید که سپراوشنیک یعنی که از کتابی زبان HTML پروسه استفاده کنید یا که اینترنت. خب میگذاریم با درس. وی میکنیم من تکست کپی کردیم، تکست میمونیم پروسه یا تکستش مو گرفتمونه یعنی که یکم تگ میذاریم تگی پ یعنی که تگی پ اون چیزی که متن نمونهشون داخلی تگی پ داریم تگی پ داریم من اینه در براوزر تگی پ را برابر. خب یک تگ دیگر است هر دیم تگ هر یعنی که پرابل کنیگه. مثال میگیریم من یک هر موندم، من یک پرابل از پایان یعنی اینتر وقتی میشه من توش کار نمیدونم چی میشه. مثلا اگر بسیار بمونیم ببینید که چی میشه یعنی که پایان تر میاد. ما فکر میکنم که شما اوج فهمیدین که چیه، من توش قطعی نمیدونم چی میشه. خب به یک تگ میگذاریم تا ml یعنی که ml am وقتی ما خوی کردیم ابزار نه باید محکمش کنیم. am برای یک پاره کردنی تکسی من ببینید یک پاره کرد. نو جا چه پرابلمی داره که همش یک پاره کیسه از من میکنم فهمو من جا خطا کردم. من ببینید فقط ما یک جورا یک پاره کردیم، من ببینید که یعنی که نقلان شد یک پاره شد. خب اینجا خطاگی ما این بود وقتی که ما هوش کردم اینا که محکم که نکردم ببینید که همه صفحه مکتبات که پرابلم ها سراونش نمیتونه در کار شما ممکنه من تز میومش شما باشین شاید بسیارتر بکنید. خب باز میگذاریم تگی دیگر. تگ نوبتی ما این تگ ایج است. من پروسو کپی رو کردم برای کار تست شدن. من ایج من این خیلی ایج نمیستم یعنی که ایج ما رزمری شریفت از نظر داره یعنی که رزمری حرف را یعنی که ایج یک این از همه شریفتی کلانترین است در HTML و ایج 6 از همه شریفتی خوبترین است. ایج 7 ایج 8 ایناش دیگر کار نمیکنن یعنی که اصلا نی شریفتی مایه ترین این ایج 6 است یعنی که کلانترینش این ایج یک است. مثلا من کلمه رو من پروسو کپی رو میکنم اینجا استفاده میکنیم ببینیم که رزولتات چی میده یعنی که نبینید. خب من نبینید یعنی که از همه شریفتی خوبترین بود که ایج 6 و اینش از همه شریفتی کلانترین بود ایج 1 دیگر از این در HTML شریفتی کلان مایده وجود نداره. خب درسش دیگر در CSS میشن. میگذاریم با فکرم که را فهمیدین میگذاریم با دیگر تگ نوبتی این تگی تیتل ما در از اینجا میتونیم بنویسونیم نو با فکری ما که کار نمیکنم نو من پروژه نکردم. مثال میگیریم در تگ خاص نمی‌نویسیم در تگ ام باشه. خب در اینجا می‌نویسیم تیتل یعنی تیتل که نویسونیم باید ابزار نه برابر و دقیق کنیم. در داخل مثال می‌نویسیم که مثال نامی خاص میگیریم. مثلا اینجا را کپی رو میکنیم در داخلش میمونیم سخراین میکنیم. خب پرایوت میکنیم. من ببینید وقتی که ما در بالای خاص میبریم ببینید که یک چی میبریم چیزی که ما در داخل تیتل موندگی بودیم من اینجا در نمایش میبرم. من اشکال وقتی در بالایش میمونه پیدا میشه. خب این چیزم چیز مهمه و بسیار استفاده میکنن در پرکتیکال. تگ نوبتی ما تگ قو است یعنی تگ قو چیکار میکنه. تگ قو پروستو کاویچکا میمونه. ما مثلا با همیدن میگیریم تگ قو را میگیریم. خب تگ قو را میگیریم میبینید که تگ قو HTML این از همه از زبان آسان ترینه. ما کوشش کردم که شما در تسترکی را آموزم یعنی که هرچی مثلا تستر گردانم یعنی که وقتی کم بگیره که هم برای شما مگابایت اسکچ کردن ویدیو آسان باشه و هم مثال فهموش. اگر من بگم همش فهمونم
но агар гап занам вақти зиёдеро мегирад, шояд шумо дилгир кунад. барои ҳамин тезтара гап мезанам, дар миёнаҳо шояд ям хатоӣ кунам, бахшиш. хуб мана бинед, ин тег ядаки кавичка мекунад, инҷа ду кавичка омадаи, но ман намедонам барои чӣ. оз мебинем ки дар куҷо хато карда бошем. мана хатоги мо дар яе ки вақте мо қуравӣ кардем ва яке маҳкамаш накардем. дар HTML ин хел проблемаҳоро мақсад ба хубӣ ма нагум шид. ба хубӣ мебарорад, не ки дар забонаи мақсад PHP бошад ё ки шумо вақти реални проект калон мекунед, шумо дар проблема мекунад ки дигар мисол дар CSS ҳам шумо дар проблемаи хуб намекунад ки шумо метавонед ки чӣ хел гум вақти шумо дар проблема кард шумо дилгир мешед, яъне ки мегем намешавад, мепартоем. баъзе одамои мо буданд ки мо вақти мехондем мақсад дилгир мешиданд, мегуфтанд ки не мақсад мо ёд нагирифтем, ин намешавад, ин ошибка доиста, ин чӣ хели забона, ин ман дуруст навистам, шумо мақсад бо ошибка доиста. мақсад ҳамин ки мо забони барномасозӣ хеле ки компютер мисли одам нест ки вақти одам бигӯй ки биё иҷа якум калимаро хато кунӣ ё ки баиҷа мисол якум геонамуш бигӯй, мисол се равно ақли инсонӣ амро ба ақлаш фикр мекунад, ҳама мега значит мега ки биё иҷа, яъне ки худаш дурустиш мекунад. аз забони компютерӣ инҳо хел ақле ки надоранд, мисол просто як HC гирифтӣ, ҳамин худаш фаҳмад ки ҳаминҷо значит HC иҷодан бояд HC биёд, яъне ки ин ақла компютер надорад, барои ҳамин сразу ошибка мекунад. хуб ин ба дарси мо, то дарси дигар дар паноҳи худо.